أچھ بار بار پرست یہس آیس بی أچھ سوپر تاجر ٹھیک أچھ زان یت پاور آسان زان أچھ اکو چیز عرض کران اگر شڈول أچھ نہ ونان کہ تو تھوی اس دوس رات چمکر یت پاور اچھ کور اتھی و ادک نہ صدک نہ اج دو چلو ٹھیک أچھ أچھ اس کرو یہی تسلیم اچھ شڈول شڈول ونو بو شڈول چھ 10 بجے گسہ اس پاور یون شانتن 2:30 ترو کوم پاور ون نن ام بی نن ویز یم سات ام پاور تراما چھ پاور چھ نن زاین ٹائم اس پ تراما نیما چھ ام تدا ٹائم او چھ یتا تنگ ام نہ چھ آب کھسان نہ چھ کہان چھ سوری سوری سسٹم چھ تتر بتر گوم تو ون تو اس کم گنا چھ کیا اچھ نہ حق وننس کین ایڈمنسٹریشن چھ بار بار یہ رکویسٹ کران کہ مہربانی کرت اسے لوگ چھ یتک اسے سمارٹ میٹر لگو تو اس کرن زان اعتراض اس دوپ چلو ٹھیک چھ اگر ام سنس قومس ترقی گھس پروا چھن کہین اس کور دوپ ٹھیک چھ اگر ام سنس اسے فائدہ وا سمارٹ میٹر سے سنس قومس فائدہ وا اسے چھ تسلیم سمارٹ میٹر پت 3,000 روپیہ چھ بل لز یوان تم پتہ چھ اس پاور سیٹ محروم یوان کرن ون سس کیا اس کیا اپیل روز تہ چیف انجینئر سے ریکویسٹ کران مہربانی تہ مہربانی کر اگر تو شیڈول سے حساب چھ پکو پکو مگر یہ کٹوی دی م کریو اس کی تو چھ 2 منٹ تراما پاور 4 گھنٹن چھ نیوان تو چھ مزاق کران اس اس کو مجبور گورنر فیل مز یہ کمپلیٹ کر خاطر کہ اس وچ تو مہربانی کر اگر تو چھ دعوا کران ٹھیک چھ مگر گراؤنڈ لیولی پہ کچ کیا چھن گراؤنڈ لیولی پہ شیڈول اچھ شیڈول اگر شیڈول کیم خاطر چھ مزاق خاطر شیڈول ہے بنو کٹیرمنٹ کیا گو اگر ہم پاور چھ نیو اس او چھ تراوا نئی بایس تو نے پایا اس تراوا او تو کٹیرمنٹ کس اسی سبب ہونا یہ کٹیرمنٹ کیا گو کیا اپیل روز تو صبح اس پاور مو تراو نس دہن تائی کنٹینیو نیو کٹ پر اٹ بڑ نیو پترو سائٹ نئی اڑس گنڈس تراو کیا محلہون کون خان اڑس گنڈس یہ مزاق نہیں ہے تو اور کیا ہے اگر ان کے پاس پاور نہیں ہے تو یہ ڈپارٹمنٹ کیا کر رہا ہے وہاں پر میں نریندر مودی سے یہ کہنا چاہتا ہوں اپیل کر رہا ہوں میں ان ملازموں کو آپ چھٹی کرو پھر اگر ان کے پاس پاور نہیں ہے تو چھوڑو پھر پاور کو ڈپارٹمنٹ کو بند کرو شیڈول کے مطابق پاور دے دو ہم کو اگر آپ کے پاس پاور نہیں ہے اٹھا دو یہ اسمارٹ میٹر بھی اٹھا دو پھر مزاق کیوں کر رہے ہیں ہمارے ساتھ ایسی صاحب ونان شیڈول کے مطابق پاور اس برابر یہ پریشر من ملازمن کٹیرمنٹ کیا گو ٹائم پھر کیا چھ پاور یوا ٹائم پھر کیا چھ نیوا نن چھ برابر نیوا تران اس گون کا حساب سکو کٹیرمنٹ سان اگر نہ پاور چھ کڑ بند اس کو کرو ہجرت تھی کن جائے دمو جم کرائے برائے کن جائے مزور مشقت کرو تھی تیل کیا مجبوری چھ کشیر مز بہن میچور ایڈمنسٹریشن بہت رکویسٹ اکت کر یہ میچور ایڈمنسٹریشن بس ات رکویسٹ کر مہربانی تو مہربانی ہم بار بار تھی تھو یور اس تو تھو تھی ون مہربانی کر اگر تھی شیڈول کے حساب سے چلنا ہے مگر ایک میچورٹی کے حساب سے چلو مذاق مہ کرو کہین بس